گوشت ݙے۔ جو بجلی نہ آوے، بجلی بند کر ݙیوے۔ گوشت کوں آزادی نصیب فرما فریج چوں، نہیں تاں گوشت شودا ٹھر کے ککر تھی ویسی۔ اللہ دے بندے، گوشت فریج اچ نہ رکھا کرو، غریباں کوں ݙتا کرو چا۔ اللہ پاک میݙی دعا سݨ گھدی تاں وت کے بݨسی؟ اے مالک مولا، اڄ نال ݙو ݙیہاڑاں واپڈا آلیاں کوں ہمت ݙے، انہاں دے ہتھ اچ جوش ݙے۔ جو بجلی نہ آوے، بجلی بند کر ݙیوے۔ گوشت کوں آزادی نصیب فرما فریج چوں، نہیں تاں گوشت شودا ٹھر کے ککر تھی ویسی۔ اللہ دے بندے، گوشت فریج اچ نہ رکھا کرو، غریباں کوں ݙتا کرو چا۔ اللہ پاک میݙی دعا سݨ گھدی تاں وت کے بݨسی؟